إذا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا غادي نسجل لكم واحد الفيديو جديد، التأسيس ديال الهندسة الفضائية. وغادي نحاولو نديرو شي تذكير خفيف، المهم شي حوايج ديجا شفتهم العام الفايت وشي حوايج جداد. المهم على بركة الله. إذا غادي ناخد واحد النقطة، واحد البوان، لي كوردوني ديالها هما ان دو، وناخدو واحد البوان بي دو موان دو ان، et le point C, par exemple, moins 1, moins 1, moins 5. Donc, la première question. Calculer la distance AB et la distance BC. Donc, pour calculer la distance, il suffit de calculer les coordonnées de vecteurs AB et BC. Donc, les coordonnées de AB, c'est XB moins XA, YB moins YA, ZC moins ZA. Donc, XB moins XA, ça fait 1. Moins 2, moins 3, moins 2, moins 1, c'est moins 3. 1, moins 2, c'est moins 1. De même, BC, les coordonnées de C, moins les coordonnées de B. Donc, moins 1, moins 2, c'est moins 3. Moins 1, plus 2, c'est 1. Moins 5, moins 1, c'est moins 6. Donc, la distance AB égale racine. C'est la distance AB, c'est la norme de AB. Égale racine. إذا شنو كنشدو هنا؟ كنشدو l'abscisse au carré، وكنشدو الأرتوب au carré والأنسوب au carré. Donc 1 au carré c'est 1, moins 3 au carré c'est 9, moins 1 au carré c'est 1. Donc le résultat est racine 11. De même, la distance BC égale la norme de BC égale racine moins 3 au carré c'est 9, 1 au carré c'est 1, moins 6 au carré c'est 36. Donc le résultat c'est racine 40, 46. Donc la distance c'est évident. La deuxième question, calculer AB scalaire BC. Donc comment calculer le produit scalaire? Donc AB scalaire BC égale les coordonnées de AB, c'est 2, c'est 1, moins 3, moins 1. Scalaire, les coordonnées de BC, c'est moins 3, 1, moins 6. Donc la méthode, l'abscisse fois l'abscisse, l'ordonnée fois l'ordonnée, etc. Donc 1 fois moins 3, c'est moins 3, plus moins 3 fois 1, c'est moins 3, plus moins 1 fois moins 6, c'est 6. Donc moins 6 plus 6, c'est 0. Donc le produit scalaire est égal à 0. La question 3, on déduire la nature du triangle ABC. Donc, on a la proposition, en couleur, proposition. Si
I scalaire V égale à 0, équivalent U orthogonal à V, ou la perpendiculaire à V. يعني إلا كان عندي البرودوي scalaire égale 0, donc U et V sont orthogonaux, ou là sont perpendiculaires. Donc, on a d'abord, on a la distance AB égale racine 11, ou la distance BC égale racine 46. Donc, c'est différent. Racine 11, racine 46. Donc, هنا ما نقدرش نقولوا أن لو تريونغل ايزوسيل، هنا ما يمكنش. دونك كانوا عندي هادو سون ايغو، شنو غادي نقول؟ غادي نقول أن لو تريونغل غادي يكون ايزوسيل. وإلا كانوا لي ديستونس كاملين متساويين، شنو غادي نقول؟ غادي نقول لو تريونغل أ بي سي إيكيلاتيرال، متساوي الأضلاع. بالنسبة للحالة الثالثة خصني نشوف البرودوي سكالير ديالهم. إلا كان عندي إيكالا زيرو، دونك غيكون لو تريونغل إي ريكتونغل، يعني قائم الزاوية. باغ إكزومبل هنا عندنا أ بي سكالير بي سي إيكالا زيرو، دونك إيكيفالون أش. هنا دونك إيكيفالون que AB et BC sont orthogonaux. Alors, غادي يكون ABC est un triangle rectangle. دونك كنظن الأمور واضحة بالنسبة لهاد لي كيسيون هادو. ندوز للكيسيون 4. Déterminer une représentation paramétrique de la droite A B. دونك بالنسبة لا représentation paramétrique شنو كنحتاج؟ كنحتاج ان بوين وكنحتاج فيكتور ديريكتور. دونك A B، on a AB passant par le point A. Le point A, les coordonnées ديالها هما 1 1 2 est dirigé par le vecteur AB. Le vecteur direction ديالو كتكون هي le vecteur AB. De coordonnées moins c'est 1, moins 3, moins 1. Donc, la représentation paramétrique de la droite AP, c'est quand x, y, z. هنا شنو كنحط les coordonnées du point A. Donc, les coordonnées du point A, c'est 1, 1, 2. Donc, 1, 1 2 كنحطهم هنا 1 1 2 بهذا الشكل هذا. وبالنسبه لي كوردوني ديال الفيكتور ديريكتور كنحطو وحدها واحد البارامتر تي. اذا بليس 1 تي موان 3 تي موان تي تيركو تي ابارتين ا ار. دونك هنا كنحطو لو بوين، وهنا كنحط حدا هاد الفيكتور ديريكتور كنحط حدا واحد البارامتر تي. داكشي علاش كيتسمى ريبريزونطاسيون بارامتريك. يقدر يكون عندي العكس، مثلا يكون عندي لا دغوات ا بي هو هذا، وخاصني نجبد بوين ونجبد الفيكتور ديريكتور ديالها. اذا شنو هو البوين؟ هي 1 1 2، وشنو هي الديريكتور؟ هي اللي كيكون حداها البارامتر. دونك هنا كاينه 1، هنا 1 تي، هنا موان 3، وهنا موان 1. دونك كنتمنى هاد لابارتي هادي تكون واضحه. ندوزو للباراغراف سويفون. دونك الفقرة الموالية هي
équation cartésienne d'un plan. Équation cartésienne d'un plan. En général, l'équation d'un plan P s'écrit sous la forme AX plus BY plus CZ plus D égale à 0. Avec le vecteur n de coordonnées A, B, C, يعني les coordonnées ديالهم A, B, C. هذه شنو كتسمى؟ s'appelle vecteur normal. C'est quoi vecteur normal؟ يعني n كتكون perpendiculaire à P. يعني شنو هي الفيكتور نورمال؟ هي المتجه العمودي على المستوى. هذا الشكل هذا باغ اكزومبل هنا بي. دونك الفيكتور نورمال غتكون بحال هذا الشكل هذا. هنا راه عندنا زاوية قائمة بحال هذا الشكل، بحال الورقة مثلا هي لو بلون، وعندنا هنا ان، هذه هي ان. دونك ان ها هي بيربونديكولير فهاد البلون هذا اللي هو الورقة. دونك الفيكتور نورمال شنو هي الفيكتور اللي كتكون عمودية على البلون. شنو هما لي كوردوني ديالها؟ هما هادو اللي كيكونوا حتى اكس و ايكغيك و زد. دونك ندير واحد ليكزومبل هنا، اكزومبل déterminer une équation cartésienne des plans P passant par le point A 1, 2, 0 et deux vecteurs normales n, 2 par exemple, moins 1, 4 par exemple. Donc هنا شنو غادي ندير؟ كاينه الميثود الاولى، بروميير ميثود. دونك لا بروميير ميثود هي هادي. بالنسبه ليكواسيون دي بلون كتكتب على هاد الشكل سو لا فورم ax بلس by بلس cz بلس d ايكال 0. دونك هنا عاطيني لو فيكتور نورمال هي هادي. وشنو قلنا هنا؟ لو فيكتور نورمال هاد ا بي سي هما اللي كيكونوا وحده اكس و ايكغيك و زد. دونك هنا ا سي 2 بي سي موان 1 و سي سي 4. دونك ليكواسيون دو بي غتكون هي 2x موان y بلس 4 زد بلس دي ايكال 0. دونك هادي هي ليكواسيون. بقى خاصني حاجه وحده بالنسبه لليكواسيون، خاصني هاد لو نومبر دي. لو نومبر دي ما كيفاش غادي نجبدو؟ بالنسبه لهاد ا و بي و سي جبدناهم من الفيكتور نورمال، وبالنسبه لهاد دي هادي ملي كتجبد من لو بوان ا. ها هي لو بوان ا. اذا عندنا ا ابارتيان لو بلون بي ايكيفالون، كنعوض هنا بلي كوردوني دو ا كنعوضهم هنا. اذا نعوض اكس ب 1 y ب 2 و زد 0. دونك كتولي 2 y هي موان 2 زد سي 0 تبقى 0 بلس دي égal à 0. Donc D égale à 0. D'où l'équation cartésienne, c'est 2x moins y plus 4z égale 0. Équation du plan P. Deuxième méthode. بالنسبة لا دوزيام ميثود لاحظوا معايا هنا، إلا شديت واحد البوان هنا ام و لو بلون باسون باغ ا، دونك كي غتكون هاد ا ام مع ان، بما ان هاد ان
اورتوغونال ا بي، دونك غتكون اورتوغونال حتى مع ا ام، لان ا ام ابارتي للبلون بي. دونك غتكون ان مع ا ام غادي يكونوا متعامدين. دونك الا كانت ا ام مع ان متعامدين، شنو المعنى ديالها؟ دونك البرودوي سكالير ديال لو فيكتور ا ام مع ان ايكال زيرو. دونك لا ميثود هي هادي، غنكتبها بالحمر. كنشد ام اكس ايكغيك زد appartient appartient à P équivalent que AM scalaire N égale 0. دونك هذه هي الميثود. بالنسبه لهاد AM و N شنو كيتبدل هنا؟ كيتبدل غير لو بوين A و N. ديما كيكون عندي بالنسبه للبلونش كيكون عندنا بوين وكتكون فيكتور نورمال. مثلا كان باسون باغ سي غندير هنا سي ام سكالير ان ايكال 0. كانت مار من بي غندير بي ام سكالير ان ايكال 0. دونك هنا كنحط لي كوردوني ديال ا ام و لي كوردوني ديال ان ايكال 0. دونك لي كوردوني ديال ا ام سي اكس موان اكس ا، سيتادير اكس موان 1، y موان 2، z موان 0 سي زد. وهنا كنحط لي كوردوني ديال ان. لي كوردوني ديال ان هما 2 موان 1 4 équivalent. دونك هنا x موان 1 فاكتور 2 بليس موان 1 فاكتور c'est-à-dire moins y moins 2 plus 4 fois z égale 0. Donc on simplifie. Donc 2x moins y. هنا غتكون عندي موان 2 هنا بليس 2 غتمشي. دونك شنو غيبقى ليا؟ بليس 4 زد ايكال 0. دونك ها هي نفس ليكواسيون اللي خرجت ليا في الاول. دونك ليكواسيون كارتيسيان ديال بي هي 2x موان y بليس 4 زد ايكال 0. اذا جيسبيغ يكون كلشي مفهوم في هاد لي باراغراف اللي درت هنا، واللي ما فهمش شي حاجه يقدر يخليها في كومونتير. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.